گوادر سے رپورٹ کر رہے ہیں ہمارے بیورو چیف سلیمان ہاشم۔ جیوز گوادر کے زیر اہتمام ماہانہ ادبی مجلس، گوادر میں ادب کی خوشبو سے مہکتی شام۔ گوادر educational and environmental welfare society Jews Gwadar کے زیر اہتمام ماہانہ ادبی مجلس کا انعقاد آج جیوز کے دفتر میں منعقد ہوا، جہاں ادب دوستوں نے ایک بار پھر گوادر کی فکری فضا کو علم و ادب سے معطر کیا۔ یہ مجلس ہر ماہ کی پہلی تاریخ کو باقاعدگی سے منعقد کی جاتی ہے اور اس بار بھی ایک خوشگوار اور خوبصورت شام نے اہل قلم کو یکجا کیا۔ اس ادبی دیوان کی صدارت جیوز کے آرگنائزر کے بی فراق نے کی، جبکہ مہمان خصوصی گوادر کے نوجوان اور باصلاحیت لکھاری عبدالحئی بلوچ تھے۔ نظامت کے فرائض معروف ادیب و شاعر عبید دیدگ نے نہایت سلیقے سے انجام دیے۔ پروگرام کا پہلا حصہ نثری ادب پر مشتمل تھا، جس میں ممتاز قلمکار، شاعر اور ادیب اسلم تگرانی نے افسانے کی خوبصورتی اور سادگی پر روشنی ڈالی۔ انہوں نے کہا کہ افسانہ ایسا ہونا چاہیے جو قاری کو اپنی گرفت میں لے، نہ کہ اسے الجھا دے۔ انہوں نے غنی پرواز اور منیر بادینی کے افسانوں کا حوالہ دیتے ہوئے نوجوانوں کو مطالعے کی ترغیب دی۔ خاص طور پر انور قحطانی اور کریم دشتی کی شاعری کو پڑھنے کی سفارش کی۔ عبید دیدگ نے بھی نثر نگاری کے حوالے سے چند منتخب صفحات حاضرین کے گوش گزار کیے۔ مشاعرہ نوجوانوں کی آواز، گوادر کی روح قرار دی گئی۔ دوسرے حصے میں مشاعرہ منعقد ہوا، جس میں نوجوان شعراء نے اپنے کلام سے محفل کو گرما دیا۔ بانگ شاری نے مبارک قاضی کا ایک شعر دلنشین انداز میں پیش کیا، جبکہ واجہ عبد دوست اور شاہ ابن شین نے نثری انداز میں اپنے اشعار سنائے۔ شاہ میر دیدگ، انس آرزو اردو، علی رضا ندیم، سخی داد اور مزاحیہ شاعر عرفان وحید نے اپنے منفرد اسلوب اور فن سے حاضرین کو خوب محظوظ کیا اور بھرپور داد سمیٹی۔ مکالمہ، ادب، ثقافت اور آزادی اظہار پر بصیرت افروز گفتگو ہوئی۔ پروگرام کے تیسرے حصے میں مہمان خصوصی عبدالحئی بلوچ نے نوجوانوں سے خطاب کرتے ہوئے ادب، آرٹ، زبان، تہذیب و تمدن پر بصیرت افروز گفتگو کی۔ انہوں نے کہا کہ کلچر اور لٹریچر پر پابندیاں دراصل زبان بندی کی مترادف ہیں۔ آرٹس کی ذہنی تخلیق کو قید نہیں کیا جا سکتا اور ادب و فن کو آزاد رکھنا ایک زندہ معاشرے کی علامت ہے۔ انہوں نے زور دیا کہ ترقی پسند قومیں اپنے ادب اور ثقافت کو زندہ رکھنے کی جدوجہد کرتی ہیں اور یہی جدت انہیں دنیا میں ممتاز بناتی ہے۔ پروگرام کے اختتام پر جیوز کے آرگنائزر اور صدر مجلس کے بی فراق اور نظامت کے فرائض انجام دینے والے عبید دیدگ نے تمام شرکا کا شکریہ ادا کیا اور اس ادبی روایت کو جاری رکھنے کے عزم کا اظہار کیا۔ من وا اے خیر یک گلہ ئے گوشیے، یک گپے گوشیے، ایشی ءِ جواب دے، مطلب ادا اتکگاں، گپ کناں ہمائی ءِ سرا۔ بازیں انچیں چیز ہستاں کہ آیانی توکا یک چیزے گوشاں، گوشی کمیونزم یا کمیونسٹ بیسیکلی استے آ گوشاں، آ ادب بہ بی، لبزانک وغیرہ بہ بی، آ مئے مطابق بچلی، یعنی ما بلوٹے یک نظریہ یے بندوک بہ بی۔ نی او بازیں انچیں الزام وغیرہ بھی مئے سرا جناں، چہ کہ ما بازیں لبزانک دوستیں مردماں گوں ہور تور بیتگیں، گڑا مئے دیما اشاں گپ وغیرہ جتگاں کہ استے، کمیونزم بیسیکلی یک ما یک چیزے لکھتگا بھی گوادر ءِ توار ہمودا، گڑا یک سنگتی ءَ کمنٹ بھی ہمیں کتگا۔ گڑا ما اے آرٹیکل چو اے وڑا لکھتگا مضمون کہ کمیونسٹ پیداکاں، گڑا آئی ءَ کمنٹ ءَ اے کمنٹ داتگا کہ کمیونسٹ اگاں کایاں گڑا لبزانک والانی خیر نہیں، حالانکہ اے وڑا نہیں۔ سجنا چہ مستری گپ ایشی کہ یک سماج، شما وت درو تصور بکنے، یک انچیں سماجے آئی ءِ توکا شما گوں ما ہوار ات۔ عارف گپایا۔ اشی دپا باریں چکریں۔ چار و پنچ مردم ہور مہ بی۔ شما سک بازیں نشتے۔ تو کار کنگے، ہمرشتہ بئیگے، سلسلہ دارگے، تسلسل ءَ برجاہ دارگ ءَ۔ ظاہر ہے، پاگل پن بقول شیکسپیئر، ہمشی زندگی ءِ تہا پیشن بہ بی ترا، پیشن۔ بلے کلیئرڈ ویژن بہ بیت۔ پاگل پنے توکا تئی ویژن کلیئر بی کہ ترا رسگی ایں کجا، ترا سر بئیگی ایں کجا اور چے وڑا سر بئیگی ایں۔ واجہ عبدالحی وتی لیکہ اور ہما اسکول آف تھاٹ ءَ گوں کہ سلسلہ ءَ است، آئی باروا تران کنگا۔ تو اے رنگیں انٹریکشن، اے رنگیں تبادلہ خیال، اے رنگا ڈسکورس قائم کنگ ءِ واسطہ سہیل کار کہ استاں، آ لازمی ہے کہ مردم فریکشن بہ بی، مردم انٹریکشن بکاں۔ من ہمے ساعتا لینن ءِ یک ہمے رنگیں سیشنی ءِ یک اسپیچ یاد آئے گئے۔ نوک نوک رشین انقلاب اتکگ اور یک نشستے بئیگا انت۔ آ نشست ءِ اشکنوک درو نوک باہنداں، یوتاں، یوتانی گوما تو بگر ہا سیکنڈ لائن لیڈرشپ ءَ کہ دیمترا اے یونین آرا چرنگیں اسیں دروشمے دنت۔ گڑا ہمشاں چہ یکے پاد کئے اوشتی، گوشی واجہ، نی انقلاب اتکگ، زندگی ءِ جاور مٹ بیتگ، لیکہ بدل بیتگاں، نوعیت گیشتگاں، ذمہ واری مٹ بیتگاں، گڑا نی ما کیا بوانیں؟ بنیادی سوال ہے۔ اوشی پشکن ءَ بوان۔ یار پشکن وا باز ٹیڑا میڑا ہی مردمے۔ آئی سر چشیں ٹپائے نے کہ استیں سگنل دیانے پیداگیں تو بزانی ہے کہ اے رنگیں مردے پیداگیں۔ اوشی پشکن ءَ وان، اگر رشین انر سیلف ءَ آئی پوریں استیں در جنگ لوٹ ئے، گڑا اے مرد ءَ بوان۔ آ وتی ٹوٹلٹی ءِ گوما استیں، گوں تو تران کن، گوں تو چھیڑکانی کن، گوں تو زار بی، گوں تو مڑیت، گوں تو کنت کن، گوں تو مہر کنت۔ ہر رنگیں دروشمے، ہر رنگیں موسمے گوں تو ہوار بی۔ اور ہما مانا کہ در جنگ لوٹ ئے کہ زندگی ءَ را استیں دروشم کنگ تو نیت کتگ، گڑا ایشی ءِ سلسلہ ءَ را تو دیست کن ئے۔ تو گوشگ ءِ مراد ایشی کہ نوکیں نسل کہ کئیت انت، آ زندگی ءَ را چون درجاں، چون مانا کاں، ہما گوست ءِ کارست ءَ را چون استیں تجزیہ کاں، چون ریلیٹ کاں گوں وتا۔ بلوچ چاگرد ءِ توکا، بلوچ سماج ءِ توکا، بلوچ شعر و ادب ءِ توکا عطا شاد ءِ نام ءِ کارستے بیتگ۔ آ منی تئی زندگی ءَ، منی تئی معاملاتانی گوما چکا ریلیٹ بیت؟ آیا من تو اے مرد ءَ را اے رنگ ءَ چی ءِ تہا بریں کہ باریں چکا وتا داشت کن، چکا وتا کشت کن، چکا وتا زندگ کنگ ءِ نوعیت ءَ گیشینت کن، اے آئی ءِ انر سیلف، اے آئی ءِ تخلیقی وجود ءِ واسطہ یک بنیادی جیڑہ یے بیت کن کہ آیا آ اے صورتحال ءِ تہا وتی موجودگی ءَ یا وتی ہما کہ متعلق پوزیشن استیں آئی ءَ را برجا داشت کنت یا نہ۔ تو لیکہ ءِ بنیاد ءَ چیزانی گیش و گیواری کنگ اور آیانا ہما رنگ ءَ نتی کنگ اور مردم ءَ را ہما رنگ ءَ پابند کنگ کہ تو اے چیز ءَ را اے رنگ ءَ بکن۔ بلے تخلیقی وجود انچیں سرپرائے، انچیں پاگل پنے استیں نوعیت داری وتی اندر ءَ۔ شیکسپیئر ءَ کہ ہمے ناٹک لکھتگ ءَ، ہمے پلے لکھتگ ءَ، اے بھی واجہ ءِ گوشگ ءِ پدا لکھتگ انت۔ بلے آئی ءِ تخلیقی وجود ہمیکا محکم بیتا، آئی ءَ سر کشتا۔ ہمے کہ مائیکل اینجلو، رفائل، ڈاونچی، ای مردمانی کہ استیں تو آرٹ ورکانا چارے کہ سازتگ انت، ای بھی گوشگ بیتگ انت کہ اے رنگیں آرٹ ورک، اے رنگیں میورال استیں مرتب یا منعکس بکن۔ بلے آیانی تخلیقی وجود اور تخلیقی وجود ءِ ہمراہی ءَ آیانی تہا ہما کہ آرٹ ءِ فہمگ ءِ، آئی ءِ پریزنٹ کنگ ءِ، آئی ءَ را ڈی فیملرائز کنگ ءِ ہما کہ قدرت بیتا، آیانا ہما کچ ءَ برتگ، ہدایت کنگ ءِ باوجود ہم۔ پیبلو نرودا آ کجا کنے؟ آ حتیٰ کہ اے سوال ءِ سرا ہم پدا سوال ایر کن۔ چی یار، اے سوشل ریئلزم چی اے؟ سوشلزم حقیقت نگاری چی اے؟ من و ایشی ءَ چہ چٹ بالا ہاں۔ من و ایشی ءَ چہ چٹ در اتکگاں۔ چیا کہ اے آئی ءَ را کیلو ءِ تہا بند کنت و داریت تاکہ اے ساہ بگٹیت۔ حالانکہ آ مارکسسٹ اے، اے پوریں تھیوریکل یا اے بیک گراؤنڈ ءَ ڈاڈائزم ءَ کنے یا سوریلزم ءَ کنے، مردمانی کہ ہما محرک کریکٹر بیتگاں، آ ہمے اسکول آف تھاٹ ءِ منوگر بیتگاں۔ اے واسطہ کہ ایشاں زندگی ءِ کتہ کاری ءِ تجربہ کنگ ءِ واسطہ یک بلاہیں استیں محکمیں نوعیتے گون بیتگ کہ مارا کنگی ہے اور نوعیت مٹ کنگی ہے۔ آ چاہے کجام بھی دروشم، کجام بھی رنگ بہ بی۔ حتیٰ کہ ہنیگیں زمانگ ءَ کہ خاص کر پوسٹ ڈی کنسٹرکشن والا ہے کہ استے مبلغ بہ بی، آئی استے محرک بہ بی، دریدا، آئی ءَ ہم کارل مارکس ءِ سر ءَ کتابے نبشتہ کتہ، گوشی، ما بغیر مارکس ءَ نہ بیں، ما بغیر مارکس ءَ نہ بیں۔ حالانکہ آ پوریں جراح کہ قائم کنگ ءَ، آ پوریں جراح قائم کنگ ءَ، آ پدا ہما جراح استیں۔